Vay têgir zevzev nigire. Em dede dede. بروا خلاص کرد. کام ایجاد من من دکارنا هندر مالا ون ورفا گش کی دکن ورفا كامل کی درمان دبه توالی دکارنا هندر حوشه كامل دقجن اون دکارنا نبي بحري محمد مسئله درمینم امنا کوانی کردونم ام که درمان بکنه درمان مجنی بخوا فیکامه مالا درمان دکن مال مال ای هندرانه سبي حشرات گش کیه. مدهونی جی شهید عبدو ما خلاص کر هیرو ان شاء الله ما کانی کردا خلاص کنه. حمله ما که دریج بکه حتی یکی ده که حوارت گشکی درمان ببنه. کامل باجار کامل. شب جی ام درشنه رزازیه مکنه در کون او جی درمان خوا کیو سرینه ام درشنن سبی کلمه شو میشانه.